نو زما عزیزانو عرض داو چه انشاءاللہ دا دین دے آرا زمانہ کے با اللہ خلق پیدا کئی مفتی محمودو پا پاکستان کے دا حق علم بردار واللہ او دا شر قدر خلقو مفتی محمود نا زما استاد نمی پیرو نمی دا کلی نمی دا وطنو نمی عزیزو نمی تربورو نمالدارو دا خدای خوارو دا خدای سپیرو کنه جی مرگره ور سر پدهو چه دا پاکستان پا ستا دا علماء وقار مفتی محمود جوڑ کرده دا پاکستان پا ستا دا علماء شان مفتی محمود جوڑ کرده او دا پاکستان حکمران دا مفتی محمود دلا سب خوب پا آرام نسکو تاسو گو رئی چه پا اسملو کی عرض سرا اون خطر او داسی اون خطر چه مفتی محمود پا سلویخ کسا اونی و اسملای نای بار بار دوست اوس خو تاسو چه اسملای لیلی گلی دی والا که پا خبرو پویی پا خبرو گنگیان دی گنگی دا جو ہاں آرون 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 دون دونی دی مفتی محمود ننبستا دا پاکستان نظام تول قادیانے وے که مفتی محمود نوے قادیانی ایجیٹیشن کی مرزا طاہر راوستو اسم لیتا اگر تقریر ہو تقریر ہو کا تولا اسم لی ہوئے چھے دیتا سوک درو گئے لشی تول دا قرآن آیا تونو حدیثونو دائیو تو مفتی پیرا پاسے دا دے دا جواب بیاور تا مفتی ہوئی چھے دا تچوئے دا عربی دا کلی مائیہ فی العربی اگر تل میں نہیں جانتا عربی مفتی ورتل جب تم عربی نہیں جانتے تو تم قرآن اور حدیث نہیں جانتے جب قرآن اور حدیث نہیں جانتے تمہاری پیغمبری جھوٹی اور بیمانی اور شیطانت اسملی اک بخشو چھو اللہ دا فرشتیہ ہوئی مفتی استاد پاکستان اسملی بقا دیا نئے وے کہ مفتی محمود دا ستا دا 73 دا آئین دا شک چه قادیانه غیر مسلم اقلیت قرار دا دا مفتی محمود برکت ما پا دی خبرو پوئی گی الحمدللہ چه دا آغا نرستو خدای پاک زوئی کے آغا صلاحیتونا ٹولی خیدی چه کمی پپلار کی الحمدللہ قائد ابن قائد مولانا فضل الرحمن قائد ابن قائد مولانا فضل الرحمن زمان زیدان اگر صلاحیتو نا ٹول پکی دا جمعیت العلماء اسلام منشور دا دے مشن دا دے دین دا دے ایمان دا دے مذہب صرف او صرف دا پاکستان قانون قرآن و حدیث کے ہوئے کتا سوائی چو شنور با پکیچو نہیں نور تانے دا ہر ماتے ہوئے مولانا صاحب صرف قانون با بدل شنور پکیچو مال نور میں تاسو نمی شہ ساتھ لے ویچی مونگ لے دیچو ساتھ لے مال دا پاکستان طول حکومتون استاسو بیڑی غر ککڑا پا چنو خورو خورو چنو دال دیو دا پولس کے سار دے اما چی مریان حکومت راشی الواغانی بھی استاسو بکی تاسو خیال را گی عرض داو چه دا بندہ اسریم دیرے اوکڑے سلویخ کالا دے سرمایہ دارو دے خان اول بل ٹکے نگا خان او نواب دوست نکی کپ گرم تبخی و تکینی او سیر واز دا در نوزی خان او نواب با دوست کتو اپلانی خان خو ما سرم گپ شب کئی دا اغا وقت کی کئی چه تو وقتی اوزگاری او دا لو بیدوی چوکنی چه بل خان ور سر ناستی تا ورشا کتالی دا سپی پا نظرو کتا نراشا پا دی مخمی تو کدرو دا سپی پا نظر بدر کنی پا دنیا دا خدای که چه زن دا اوچت سڑی تا دوست وی دا خدای قمت کلی
خان او نواب د چا دوستی دا ملک د خان او د نواب او د رئیس او د دې غټایټو د لاسا د هلاکت او د تباہی په پلیټ فارم ولاړ اوس خانی او نوابی به اله ختمیږي چې د دې ملک قانون بدل شي قانون په ملکند کې ماته چاوي چې قانون بدل شي خانی او نوابی به څنګه ختم شي مالو اندر ته ویلو مال دلته ناستم دي او مال چې دا خوا کې مې میدار خانان ناستې خفه کوی مرا باندې ویل بیا خو ته حقبین نه شوې هغه هلک م پوره شیطان ونی مال واور خانی او نوابی به داسې ختمیږي چه ہم کو تو میسر نہیں مٹی کا دیا بھی اور گر پیر کا بجلی اور چراغوں سے ہے روشن ہم کو تو میسر نہیں مٹی کا دیا بھی اور گر پیر کا بجلی اور چراغوں سے ہے روشن ماں سرا خود خاڑو تو تیلو ڈیوانی استاد کور نہ دے چراغان جوڑی مال خانی اور نوابی بدا سے ختمی گی چہ تو خزم نغنیا اہم و تو رد الا فقرا اہم دا غنیانو نه اخلا او پا غریبانو تقسیم آوا ایو خان تا می چوکتا رنگی تک جر مال دیر بطی ناخلو سب دوی لم پری زما دو مر لی زینشتا چی قبر پکی ہو کنم او سم لم پکی اوستا لس لس در جیر بزمه کده تا دکمی غوڑی مرغای نراوته تا پس پیگمو که بز پڑی اچو مو پس سرکو بلی را تا ده کم آراغ لے سپیگمو که بزی پڑی اچو بیا یا سویرا پاسی دوی جی خزو سرا بچکے مال ده خزو علاج آسان یو اعلان بوکم چی چا بہر بربند خزاولی دا وی تختا کبیران بار روو تی پا ده مخ بیتی دا دکه مرونه خوی خراگان دی خرا پیدنی خرا خرا لعین دا استازان علماء ناستی دین بیا تپوسو که خرا زوراور ترجمه دا خرا لعین نو مرونه خراگان دی اگه منی کول نیش زب اعلان خمینی دا نوی و سلو کالو بودا دا ایران طول و خزو تا برکی ور پسرولی شی او دا پچاس پچپن کالو مولا یا د 40 کالو مولا د پاکستان خزو ته بورکی نشی ور پسرو په تمال زور لاس کرا تمال قوت لاس کرا کا کتا سو دارو د پاره خزا بارو کتا دا گیره بدر تکا دارو او دا ما ندی وی قران وی وقرنا فی بیوتکم ولا تبرجن تبرج الجاهلية الأولى قرآن لك وقرنا في بيوتكنا ولا تبرجن تبرج الجاهلية الأولى قرنا قرار دي ولسي خذي فكورنوك دین آباد بخزی بے پردی باہر نگرزی خدای دا مری جوندی تراواتی نو قل للمومنین یغضوا من ابصارهم اے پیغمبر سڑو تا ہوا یا چی خزی اگوری نو نظر خکتا ہو غرزوائی بس وقل للمومنات یغضن من ابصارهن او خزو تا ہوا یا چه سڑی او گو رئی نو نظر و نخ کتا و گرزارئی او چه دا ترکای اس پی روزی دا دوی سترگیم گو رو زمونگم ورطا گو را قرآن چه ویدی قل المومنین یغضوا من ابصارهم و قل المومنات یغضن من ابصارهن سڑی بدا سکی خزی بدا سکی او سڑی سکی او خزی سکی او بیا ورطا سیبا دا شاخیان تاخیان سرونه جوڑ کری غوڑ کری دیکھو آنگو زور راگ دا ملک نظام صحیح شو
بیا بم نئی 170 روپے دا سر جوڑولو مانو واخ دا خزو سر چ نئی جوڑی 170 روپے دی دا خزے نے دا بونڈے بندے دا دی سر چ جوڑے 170 روپے او دا دیالے کانو چ جوڑے دی ورتوی چ مانے لیڈی ڈیانا جوڑا نو لیڈی ڈیانا خود دا خزا دا کنا دا چارلس نو ستا میڑا چوک دے دا شرمی دلے مل زما سر صدر کے زر بجلگر کے ہوما یو سہی را سر جگر ہوا چی گیری والا خیستا ہی کبھی گیری خیستا ما خوی گیری والا خیستا ہی زکر جو ما گیر اپرے اگوی بی گیری خیستا ہی فرسلا با چوک دے ما تیوی چی باروزو دے سرکتا پا دے سرک ادری گو چڑم بے را باندے کم سڑے را گیا گنا بتا پوسو کو چلے کہ گیری والا خستے ہی کبھی گیری نو چاگا چھو ہوئے نو ستاو زما با فیصلے یو سلسل روپے شرط تے یا اللہ چھو تو بار مال غرق نشم او سل روپے چھ گورم لوں بے سڑے را باندے خواہ وڑ کڑے ہو ریگ مال کڑے راگے ہو کوٹ پتلو نے مچو نو بے رایا کر کے شما دا چاہتا ہوئی چی گیری والا کیسے چی راگے خدا پردہ میں مال بھائی بات سنیں ری جی ہاں فرمائیں ماں اور تیل ان کے اور میرے درمیان میں ایک جھگڑا یہ کہتا ہے کہ داڑھی منڈا خوبصورت ہوتا ہے اور میں کہتا ہوں کہ داڑھی والا خوبصورت ہے اب سالی سی آپ پہ ہے داڑھی والا خوبصورت ہوتا ہے یا داڑھی منڈا خوبصورت ہے اللہ ماتوئی چھے صوفی صاحب ذہن پہ گرم جدا ملا دے صوفی صاحب ایک شریفوں کی دنیا ہے اور ایک رزینوں کی دنیا شریفوں کی دنیا میں آپ خوبصورت ہیں اور رزینوں کی دنیا میں یہ خوبصورت اگرچہ میں خود ایسا ہوں قسم پہ خدا دے چمال دس جڑا رہا چ پاساک بیٹھیں گے دینا زما عزیزان حسن اغا حسن دے چھ خدای کم شیتا خیستا دے والکا تے چھ پچا میں نے او ما شو قدر تا ہوئی چھ دے چواریانو جارو روالا دا لار جارو کوا ما تا پا دے خفکاری وای پا ایمان ورتا جارو بینے والا دا گنگای ٹوکرائی ما تا پا دے کی خفکاری والا دا گنگای ٹوکرائی ورتا پسار حسن اغا حسن دے چھ محبوب تا سرے پی خیستا کرے ابراہیم علیہ السلام والسلام آدم علیہ السلام والسلام 124,000 پیغمبرانو گیری دیکھو گو رہے دا بی بی ہوا ویختا پا جنت کی چی آدم علیہ السلام مکتنو خدا تیوی چی یا اللہ دا سی ویختا زمان پکار دی دا خو دیر خیستا دی اللہ وی ادر گئے آدم دا دی زینت میں دا سر ویختا جوڑ کری دی او آدم علیہ السلام لے گیری پیدا کر ویستا زینت دا دی دا تو گو رہی دا خدای لوی ورځی ته وګورئ سوچ وکئ فکر وکئ دنیا لنډی بازار دے ډېر زر بدر باندې ماخام شي لاس بمروڑے اس بپلاس میں